آئیاں جڳ تے بہاراں آئیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ سبحان اللہ۔ آئیاں جڳ تے بہاراں آئیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ آئیاں جڳ تے بہاراں آئیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ آئیاں جڳ تے بہاراں آئیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ ہن ہر کہیں خوشیاں منائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ ہن ہر کہیں خوشیاں منائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ آئیاں جڳ تے بہاراں آئیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ آئیاں جڳ تے بہاراں آئیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ ہن ہر کہیں خوشیاں منائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ کتے جبرائیل منادی ہے، کتے جبرائیل منادی ہے، کتے جبرائیل منادی ہے، اڄ آمد شمس و ضحیٰ دی ہے۔ اڄ آمد شمس و ضحیٰ دی ہے۔ او کتے جبرائیل منادی ہے، کتے جبرائیل منادی ہے، اڄ آمد شمس و ضحیٰ دی ہے۔ اڄ آمد شمس و ضحیٰ دی ہے۔ او اڄ آمد شمس و ضحیٰ دی ہے۔ خوشخبریاں ہر نوں سݨائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ خوشخبریاں ہر نوں سݨائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ آئیاں جڳ تے بہاراں آئیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ چھائی ہر پاسے روشنائی ہے۔ چھائی ہر پاسے روشنائی ہے۔ او چھائی ہر پاسے روشنائی ہے۔ اڄ رحمت رم جھم لائی ہے۔ اڄ رحمت رم جھم لائی ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک کیا، سبحان اللہ۔ چھائی ہر پاسے روشنائی ہے۔ چھائی ہر پاسے روشنائی ہے۔ اڄ رحمت رم جھم لائی ہے۔ اڄ رحمت، اڄ رحمت، اڄ رحمت رم جھم لائی ہے۔ اڄ رحمت رم جھم لائی ہے۔ رب عزتاں آپ ودھائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ رب عزتاں آپ ودھائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ آئیاں جڳ تے بہاراں آئیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ ہن ہر کہیں خوشیاں منائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ حوراں غلماں سہرا ڳایا ہے۔ حوراں غلماں سہرا ڳایا ہے۔ او حوراں غلماں سہرا ڳایا ہے۔ چم آمنہ جھولی پایا ہے۔ چم آمنہ جھولی پایا ہے۔ او چم آمنہ جھولی پایا ہے۔ چم آمنہ جھولی پایا ہے۔ تھئیاں ہر پاسے روشنائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ تھئیاں ہر پاسے روشنائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ آئیاں جڳ تے بہاراں، آئیاں جڳ تے بہاراں آئیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ ہن ہر کہیں خوشیاں منائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ پئیاں کرناں چار چودھار ہوون۔ پئیاں کرناں چار چودھار ہوون۔ حضرت آمنہ فرمیندن، جیڑھے ویلے میرا لال پیدا تھئے، میں ایں لال دے نورانیت دی وجہ کولوں شام دیاں دیواراں ݙٹھن۔ آکھو سبحان اللہ۔ پئیاں کرناں چار چودھار ہوون۔ پئیاں کرناں چار چودھار ہوون۔ ودھ چن توں اے رخسار ہوون۔ ودھ چن توں اے رخسار ہوون۔ او ودھ چن توں اے رخسار ہوون۔ ودھ چن توں اے رخسار ہوون۔ رب قسماں آپ اٹھائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ سبحان اللہ۔ اللہ قرآن دے اندر فرمیندے، والضحیٰ واللیل اذا سجیٰ۔ محبوبا، تیݙے چہرے دی قسم، تیݙے زلفاں دی قسم۔ پچھے میں کیویں نہ آکھاں کہ رب قسماں آپ اٹھائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ رب قسماں آپ اٹھائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ آئیاں جڳ تے بہاراں آئیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ آقا کیڑھی ݙیہاڑ پیدا تھئے؟ سوار دی رات۔ آکھو سبحان اللہ۔ سوار دی ݙیہاڑ، توجہ کریسو۔ جیڑھی وار سوار دی رات آئی۔ جیڑھی وار سوار دی رات آئی۔ سݨی جڳ تے محمد دی ذات آئی۔ سݨی جڳ تے محمد دی ذات آئی۔ بلند آواز نال نعرۂ تکبیر۔ بلند آواز نال نعرۂ تکبیر۔ تاج و تخت ختم نبوت۔ تاج و تخت ختم نبوت۔ شان صحابہ۔ شان اہل بیت۔ توجہ کریسو، میری نعت دا خلاصہ ہے کیا؟ جیڑھی وار سوار دی رات آئی۔ جیڑھی وار سوار دی رات آئی۔ سݨی جڳ تے محمد دی ذات آئی۔ سݨی جڳ تے محمد دی ذات آئی۔ او سݨی جڳ تے محمد دی ذات آئی۔ او سݨی جڳ تے محمد دی ذات آئی۔ مٹے شرک تے سب گمراہیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ او مٹے شرک تے سب گمراہیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ او مٹے شرک تے سب گمراہیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ آیا جڳ تے بہاراں آیاں۔ اڳلی ڳالھ توجہ کریسو کہ خوش بخت حلیمہ رنگ لڳ ڳئے۔ خوش بخت حلیمہ رنگ لڳ ڳئے۔ او خوش بخت حلیمہ رنگ لڳ ڳئے۔ او خوش بخت حلیمہ رنگ لڳ ڳئے۔ ݙاچی نوں چلݨ دے ڈھنگ لڳ ڳئے۔ نعرۂ تکبیر! نعرۂ تکبیر! میں آکھاں، اساں کتنے خوش نصیب ہیں، اللہ نے سب کوں ایہا سواری ݙتی ہے۔ پیغمبر علی، آکھو یار سبحان اللہ۔ پیغمبر دی اونٹنی دا ناں ہئی قصویٰ۔ ایویں حضرت، سمجھ آندی پئی ہے؟ آکھو ذرا سبحان اللہ۔ کیا ڳالھ پیا کریناں؟ خوش بخت حلیمہ رنگ لڳ ڳئے۔ خوش بخت حلیمہ رنگ لڳ ڳئے۔ ݙاچی نوں چلݨ دے ڈھنگ لڳ ڳئے۔ ݙاچی نوں چلݨ، ݙاچی نوں چلݨ، ݙاچی نوں چلݨ دے ڈھنگ لڳ ڳئے۔ او ݙاچی نوں چلݨ دے ڈھنگ لڳ ڳئے۔ پچھوں رہ ڳئیاں اے سب دائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ پچھوں رہ ڳئیاں اے سب دائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ پچھوں رہ ڳئیاں اے سب دائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ آیاں جڳ تے بہاراں آیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ نہارے تے خوشیاں منائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ آقا دا بچپن پیش کیتے، جوان تھی ڳئے، نبوت مل ڳئی ہے۔ آکھو سبحان اللہ۔ صدیق آندا پئے، عمر آندا پئے، عثمان آندا پئے، بلال آندا پئے۔ آکھو ذرا سبحان اللہ۔ تے سارے یاراں چوں ودھ کون ڳئے؟ توجہ کریسو، میں کیا آکھݨا چاہنداں۔ ودھ سب توں یار صدیق ڳئے۔ ودھ سب توں یار صدیق ڳئے۔ ہر کہیں سائیں دا دیدار کیتے۔ تے صدیق دیدار دی چس چائی اے۔ رہیا ہر ویلے نال نبی دے، اے رخ انوار دی چس چائی اے۔ اے ہر شے سائیں توں وار ݙتی، اے جھئیں پیار دی چس چائی اے۔ طیب ہئی پختہ سنگت دا، تہوں غار مزار دی چس چائی اے۔ ودھ سب توں یار صدیق ڳئے۔ او ودھ سب توں یار صدیق ڳئے۔ بݨ مدنی دا خاص رفیق ڳئے۔ بݨ مدنی دے خاص رفیق ڳئے۔ او بݨ مدنی دا خاص رفیق ڳئے۔ او بݨ مدنی دا خاص رفیق ڳئے۔ جئیں لذت دیدار دیاں چائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ جئیں لذت دیدار دیاں چائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ آیاں جڳ تے بہاراں آیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ ہر کہیں خوشیاں منائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ توں طیب ترانے پڑھدا رہ، توں طیب ترانے پڑھدا رہ، توں طیب ترانے پڑھدا رہ۔ محبوب دیاں صفتاں کردا رہ۔ محبوب دیاں صفتاں کردا رہ۔ او محبوب دیاں صفتاں، محبوب دیاں صفتاں کردا رہ۔ او محبوب دیاں صفتاں کردا رہ۔ تیݙے لفظ اچ ݙسن سچائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ تیݙے لفظ اچ ݙسن سچائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔ او تیݙے لفظ اچ ݙسن سچائیاں تے جڳ دا دا طبیب آ ڳئے۔ آئیاں جڳ تے بہاراں آئیاں، اے رب دا حبیب آ ڳئے۔ ہن ہر کہیں خوشیاں منائیاں تے جڳ دا طبیب آ ڳئے۔